ትማሊ ንኣጋምሸ ተቢሉ ኣዱናይ ካብ ቤት ህንጸት ከም ዝወፀ ኩልና ብማሕበራዊ ሚድያ ተዓዚብና ነርና እቲ ዋና ቀንዲ ሕቶ ኮይኑ ዘሎ ግን ኣዱናይ ካብ ቤት ህንጸት ዘውፅኦኸ መንዩ ብምንታይ ምኽንያት ይኸ ወፂኡ ኣብ ዝቁጥፍ ሰዓት ዝብል ድማ ናይ ብዙሓት ሕቶ ነይሩ ነዚ መልስ ዝኸውንኻ እቲ መረዳእታ ሒዝናልኩም መፂና ኣለና ሰላምታይ ረሳዕናን ክቡራትን ፍትዋትን ቤተሰብና ነዚ ቪድዮ ላይክ ግበሩ ኣገደስን ሓድሽን እዋናት ዛዕባታት ክበፅሓኩም ምታኑን سبسكرايب ناغوركم بيتسبنا خونو كساب موداتا دما تخاتاتيلكم نزي مدلاو تخاتاتلو كنبل عدمنايو امبار نلومي دما بزعبا ادوناي قدم لها كم زحبرنايو بزتفلاليو ناي تيك توك اوواردنا اب تيك توك زنطفلون مس ايثيوبيا ባህልን ታሪኽን ዘይመጣጠንን ዘይራኸብን የመሐላለፍ እዮም ተባሂሎም لعل شديش شوعات زخون مأسارم يفلت كواتهم حادخا عدوناي كم زنور يفلتيو عدوناي خا نزخونتات دما دحر مأسارو بزحات إيثيوبياوان كاب مناس جمرو كساب مرحتا هيمانتون انتخونا نزو قداي قلت ايكونا نزول حساب ناتوهاو اللي تنحنير مالتيو عدوناي دحري نا بيت انتات موراد خا بركت زولو نزو قداي إيثيوبيا تخروت سلازت فقلو دا أسير ومبر عدنا يزخون يكون عين تفاعات ينبرون كبلو تسمع منير مالتي مخناتو ناي منجسي تخرت تقفي دما بملو إيثيوبيا مالتي كاليو قبل على عدنا تخرت كم زجوري فلت مالتي سلازي اتزنابرة تخرت نمقيار كل دما نا بيت هنسات بمتاو عدنا مسرعن يحز كم زلو دما تزيريبو مخناتو نا بوليس آويا مالت بيت هنسات اندحراتيو خا كابتوم تقوروم زنورخا بشحاتو يكا بمائي تقوارات لكع ناب عسراتات كم تورد خلي فلت مالتي عبيتي صعنتو فترت زبالك ساب حزين عبيت هنسات آتيوم خا دحري اتي بيت هنسات زلوهم هيوت كراين كله زيادة مستناي فلما زنبر بفرق قنسريوم مالتي دحر بيت هنسات آتيوم خا كم دلاي ما يزاربون كم دلاي ما يخونن يوم مالتي سلازي أدوناي خا كم زيوت كقطمو يخلي نزي ناي بزحات بوليتيكانياتاتن بزحات سبات زتوهم خا سلازي ناي أدوناي قدايقة كميل يقتل كم تزنور ديك خير ويخا قنسي زبل حسابات النات وهاويركم مالتي سلازي أدوناي بمنتا يوصيو موصي خنتايو قند موصي مخنيات خنتايو بخمي من يوصي وزبل دما اتي زقرم خا بتعمز زقرم فلاي أبناي أورمو أباقدا أبوتات مالتي توصاصيوم كاب سبهافتن كاب مرحتا هيمانتون توصاصوم لعلي 10 زخون سبات خا نا ببيت هنساتنا منجستن خيدهم خا نزوم مناسيزيوم منجستي يقريتا كغبر لملو كساب حز خا اتم زطفو كاب سرحمكم مهارو اتم صبو سرح خا نخوصلو منجستي ناي وعلو اجام كواص علو كل دما اتي حيزوم وزنور حبريتا حيزوم خيدم مالتي سلازي كبرات تعذبتنا بفلاي دما أدوناي كوصلو زخال منجدي فلما اتي كاندي اتم ناي اورمو اباغدا ابوتات مالتي بحوار خوينهم نزي زنبره خونتات خا كفتح خمزلو أدوناي منجستي ولا يطفقن محرات كقبرلو كاوخا كحلف زي قبوم نقرات يلو فلما كردني ودانبر بخمزي بهاندبت مأسارقن زيادة عم باقنننتون اناخونا يزبل حبريتا يوم ممكورات تعذبتنا سلازي كساب حزي خا أدوناي دحري مفتحو أدوناي خا أنا بجزء دحر متاو بركت زبلو نا أدوناي نمركاب أبتي ناي جزء بري ترخيبهم يوم انتخونا جن أبتي بر جزءون ناي ستا كلا سلزلو متاوني كالي كابستو سون 4 سواتون كأتوي خالنيو سلزي أدوناي أبناي تيك توك جزءون انتخونا زتقعو فيديو يلن انترف أنا قصلي زخون يكون عين كسكوننا يخل نزولنا حلف تذكرو بوست كاب مالو صاي نسو ابتي ناي تيك توك غصو كساب حز كنت فايتر عين مالتي سلازي أدوناي بفلاقا ناي اندي كفتحو كافتو مزغور حدخا تيدا أفرو ناتبهاليو تيدا أفرو مس منجسي زلو وركب ولاكو حنساب صبوق حنساب حرف بزول انتخونا جن خا بات زلو ناي مسخلو دارقا صبوق انتقبانا زلو مزملكتو معكلات بمزراب خانة أدوناي سحتت بزح زترأي يكونن بزح جمن زستري يكونن بزح وناب زي خونه قلولاو كأتو زخل تكبار سلز خونه منجسين مأسار أدوناي داقم كريقلو زخل أقاتامي مزملكتو مسابة سلطان تزراري بو يوكبها تسمع إلا مالتي دحري يخا بركت زبولو بفلاينا يسنت بعالمياتات ما موياتنياتات ان أدوناي كفتح خمزلو مس منجستي قربيتا زلوم كا تزاريبهم اليوم نتبهاليو كواتم حدا خا تيدا أفرو كم زفلت ان أدوناي كم زدنقون كم زفوتون
ኣብ ዝተፈላለዩ ቦታታቱን ደውል ከም ዘበረታቱ ዕንውን ተዛሪቡ ነይሩ ባዕሉ ኣዱናይ ማለት እዩ ስለዚ ኣዱናይን ናይ ኦሮሞ ኣባገዳ መርሕትን ብምዃን ምስ ቴዲ ኣፍሮ ተጣሚሮም ኻና ኣዱናይ ካብ ቤት ህንጸት ምውጻእ ዝገበርዎ ኽያዶ ጽቡቕ ኮይኑ ለማለት እዩ ብኣዱናይ ኻ ምሱ ተኣሲራ ዝነበረ ጃኒ ማለት ናይ ኣዱናይ መሳርሕቱ ኻ ንሳውን ካብቲ ቤት ህንጸት ጸኒሓ ኣዱናይ ምስ ወጸ ንሳኻ ጸኒሓ ካብቲ ቤት ህንጸት ከም ዝወጸ ድማ ተፈሊጡ ነይሩ ማለት እዩ ስለዚ ቴዲ ኣፍሮ ኣብ ልዕሊ ኣዱናይ ዘለዎ ፍቅርን ኣኽብሮትን ከዓ ዝያዳ ብተግባር ዝገለጸሉ ኣብ ማሕበራዊ ሚድያ ከይወጸ ከይተዛረበ ቴዲ ኣፍሮ ከዓ ንኣዱናይ ማለት እዩ ካብቲ ዝነበረ ቤት ህንጸት ምክንያቱ ሓደ ሰሙን ክጸንሕ ደይኽእል ወይ ሓደ ዓመት ደግ ጸንሕ ይኽና ተባሃለ ትጽቢት ኣብ ዝግበረሉ ሰዓት ኣዱናይ ሃንደበት ካብ ቤት ህንጸት ወጪው ዝብል ትማል ዜና ክስማዕ እንከሎ ንብዙሓት ድማ ድንጋጸ ፈጢሩ ማለት እዩ ብርክ ዝበልኩ አንኳ ዓደስ በለና ዝብል ሓሳብ እዩ ምክንያቱ ዝተኣሰራዊ ኢትዮጵያ ቀልጢፍ ዝወፀ እንተሃሎ ቲክቶከር ኣዱናይ ጥራሕ እንትርፍ ካብ ዝወፃ ግን ልዕሊ ሓደ ዓመትን ልዕሊ 4-5 ወርሕን ተኣሲሮም ካብ ዝወፁ ማለት እዩ እቲ ዓዊ ጉዳይ ኮይኑ ዘሎ ሕዝኻ ኣዱናይ ከምቲ ናይ ሕልፉኻ ክኸውን ይኽእል ዶ ከምቲ ናይ ሕልፈፍ ናይ ኢትዮጵያ ቲክቶክ ማለት እዩ ክነጥፍ ይኽእል ዶ ወይ ዝተዋሃቦ ማለት ማሕለኻታት ኣለዎም ካብዚኦም ከይተሓልፍ ዝኸይትዛረብ እዚ እንድሕርልኻ ኣብ ተወሰነ ሰዓታት እውን ናብ ክንእትወካ ኢና ዝብል ተዋሂቡ ዝብል ሕቶ ነይሩ እዚ እውን ኣዱናይ ዝወፀሉ ብከቢድ መጠንቀቕታ ከም ዝኾነ ተፈሊጡ ማለት እዩ ኣዱናይ ከምቲ ናይ ሕዚ ኣካያይዱ በፍጹም ክኸድ ከም ዘይኽእል ክገብሩ እውን ከም ዘይብሉ ድማ ጥቡቕ መተሓሳሰብ ተዋሂቡ ማለት እዩ ስለዚ ኣዱናይ ከምቲ ናይ ሕልፍ ኣብ ቲክቶክ ክንሪኦ ኢና ወይ ከዓ ክሰርሕ እንድሕርኻ ዘበት ዘይኸውን ፍጹም ዘይግበር ተግባር እዩ ማለት እዩ ልክዕ ከም ሓደ ተጠቃሚ ማሕበራዊ ሚድያ መልክዕ ብዘለዎ ክጥቀም ይኽእል ከምቲ ናይ ሕዚ ግን ስለ ናይ ሃገርን ስለ ናይ ዝኾነ ይኹን ዓይነት ምንቅስቃሳት ክገብር ከም ዘለዎ ድማ መተሓሳሰብ ተዋሂቡ እዚ ኸ ኣዱናይ ብፍላይ ከዓ ንሃገር ሓደ ንኹን ንሃገር ንዘምር ብብሔር ኣይንከፋፈል ሓንቲ ሃገር እያ ዘላትና ሓደ ሃይማኖት ኣለና ሓደ ቋንቋ ኣለና ሃይማኖት ዋላ እኳ ዝተፈላለየ እንትኾነ ስለዚህ ግን ጽልእ ክልውና ይውልን ብዝሰብኹሉ መልክዕ ልካ ብዙሓት ስለ ዝተኸተልዎ መንግስቲ ኻ ነዚ ዝብል ስለ ዘይደለ ምክንያቱ ብዝሕሳ ኢትዮጵያ ኣብ ቅልውላው ናይ ፖለቲካው ጉዳይ ስለ ዘላ እቲ ናይ ፖለቲካ መእሰር ከይተገበረሉ ስለ ሰላም ምውጋዕ ፈጺሙ ዘይቅበሎ ብዝመስል መልክዑ መንግስቲ ነዚ ኩነታት ድማ ክጻረሩ ተራይሉ አንታ ሃገር ኣብ ኩናትን ኣብ ዕግርግርና ብዘላቶ ሰዓት ድማ ስለ ሰላም ዝሰብኽ ኣብ ዝሰኣነሉ ግዜ ስለ ሓደ ንኹን ኣይንባኣስ ሰላም ንኹን ኢሉ ዝዛረበላ መንእሰይ ይኹን ሞራ ዘይብላ ሃገራት ብርክት ዝበላልዋ ማለት እዩ እንተኾነ ግን ኢትዮጵያ ሓደ ንኹን ሓንቲ ንኹን ሃገርና ንልምዕ ሃገርና ኮይና ንዕበ ስደተይ ንኸድ ዝብል ምእሳር ግን ዝያዳ መንግስቲ ዝደልዮ እቲ ናይ ኢትዮጵያ ዜጋታት ብሙሉእና ማለት እዩ ኣብ ዝኾነ ይኹን ዓይነት ናይ ፖለቲካ እግሪ ሱራት ኮይና ክንነብር ዝገብሩ ዳእምበር ከም እንደ ኣዱናይ ዝወለ መእሳር ግን ዝያዳ ካብ ሓደ መንግስቲ መራሒ ሃገር ዘይጽበ ጉዳይ ኮይኑ ማለት እዩ እንድሕር ንሰላም ዝዘመረ ኮይኑ ኣይንከፋፈል ኮይናታ የድልያና ዝበለ እንድሕር ዝእሰር ኮይኑ ነቲ ንኮይናት ዝድግፍ ኣብ ፖለቲካ ኣትዮ ናይ ቲክቶክ ዓለም መጽዩ ንስኻ ትግራዋይ ኢኻ ንስኻ መሓራይ ኢኻ ንስኻ ኢትዮጵያዊ ኢኻ እናበለ ዝዛረብ እንድሕር ዝሽለም ኮይንካ ዝያዳ እታ ሃገር ከም ዘላ እንድሕር መራሒ ነዚ ኩነታት ንሰላም ዝዘምር ዘይድግፍ ኮይኑ ኢትዮጵያ ናብ ዝኸፈአ ናብ ዝገደደን ፖለቲካዊ ቁልላው ክትኸይድ ይመርሓን ይገንሓን ከም ዘሎ ድማ ብዙሓት ጸብጺቦም ኣለዉ ኣዱናይ ካብ ኢትዮጵያ ወፃ ምዃነ ካብቶም ዝሽሎም በሃገር ደረጃ ብሉጽ መንእሰይ ተባሂሉ ብመንግስቲ ኣፍሪጦ ክወሃቦ ዝግብኦ ዝነበረ መንእሰይ ይባሃል እንተኾነ ግን ኣብ ኢትዮጵያ ስለ ዝኾነ ግን ኣብ ክንዱ ኣጆኻ ምባል ማእሰርቲ ግን ዝያዳ ብጣዕሚ ዝገርም እዩ ምክንያቱ ከም ዝፍለጥ ኢትዮጵያ ብፍላይ ብተጋሩ ማለት እዩ ኢትዮጵያ ክንድቲ ዝምክሕላ ሃገር እያ ኢሉ ዝዛረበላ ይኹነትን ከብቲ ናይ ቀድሚ ሕዚ ሕልፍ ዝሞተላ ሕልፍ ዝሰርሕላ ሕልፍ ዝነብረላ ዝነበረ ኢትዮጵያ ኸዚ ንትግራዋይ ማለት ከምቲ ዝድለ ክኾርዐላን ክዛረበላን ዘይኽእል እያ ምክንያቱ ኣብቲ ልዕሊ ዝነበረ ኩናት ኣብ ልዕሊ ትግራይ ዝተፈጸመ ጂኖሳይድ ኩናት ድማ ኣዴታት ኣሕዋት ህፃናት መናእሰይ ኣረጋጉት ከይተረፉ ዝተቀዘፉላ ብመንግስቲ ኢትዮጵያ ብምትሕባር ህዝቢ ኢትዮጵያ ባዕሉን ብምትሕባር ዝገበሩ ድማ ዝያዳ ቅርሕንትን በሰላም ፈጢሩ ምህላው ዝያዳ ስለ ኢትዮጵያ አፉ ሞሉ ዝዛረብ ትግራዋይ ይኹን ወይ ትውልድ ትግራዋይ የለን ማለት እዩ ይኹን ግን ኣዱናይ እዚ ኣይጠቅመና እዩ ንሕና ክሳባ ዘለና ድማ ንርእስና ክንፋተሉና ኩናት ንማንም ኣይጠቀመን ኩናት ንማንም ዝሃቦ ረብሓ ሓይልን እንትርፍ ጉዳኣትን እንትርፍ ጸገምን ስለዚ ሓደ ንኾንሉ ብዘመሩ መልክዑ ድማ ስለዚ ኣብዚ ሕሳዓት ንሱ ክእሰር ክኢሎ ንሱ ድማ ሕዚ ድማ መንግስቲ ብጽዕንቶ ማሕበራዊ ተጠቀምቲ ማሕበራዊ ሚድያ ብጽዕንቶ መርሕቲ ሃይማኖት ኣባገዳ
بحوار بمخان كم لتيدا أفرو بمخان نزمن سجى كوت خمزلوا سلا هاجر زمر سمن تحت عصيرو سلا بوليتيكا وتسوي محاورة ميدا زار متجافكن زيارة كاب حدا من قصة تسلي زي جبور الجدايو بما المانة من قصة عالم بمقراهم إنه تمال مشيت أدوناي كابت بيت نسات وتسيو ناب جزء من بيت سووا تحاويس له سلازي سناي تمنيز سناي عدل خاء نتو مخالو صرف حواتنا ون كابت زلونا بيت نسات وتسيوم بسلامنا بسدروم بيسوم زاتول من قدك فتر تناي تمنيتنا نجلس إن لو محجنا في المسألة بزعبا أدوناي كاب بيت نسات وتسيو ناب بجزء سدرو محواسو إنا حلنا رقمتنا سلاسة خطات لكم كابل بنا